گهوڙاٻاري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر سيد شاهه خالد ڏاتاري موجب گهوڙاٻاري تعلقه پريس ڪلب جي جنرل سيڪريٽري جي 56 هين سالگرهه تعلقه پريس ڪلب گهوڙاٻاري ۾ ملهائي وئي. پريس ڪلب جي صدر قاصر چانڊيو، نائب صدر شاهه خالد ڏاتاري، سهيل الرحمان خشڪ، مير مرتضيٰ، اشوڪ ڪمار، پرويز گندرو، سنيل ڪمار سميت سينيئر صحافي غلام حيدر کٽي جي سالگرهه جي موقعي تي کيس لونگيون، اجرڪون اوڍايون ۽ گلن جا هارن جا تحفا پيش ڪيا، جڏهن ته شهر جي سياسي سماجي اڳواڻن، واپارين سالگرهه ۾ وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي لاڙ جي مشهور فنڪار عرس فن جو مظاهرو ڪيو.